دارا واهڻ ڀرسان واها ٻرڙا ۾ 9 محرم الحرام تي اهل سنت پاران سالانه شهداء اسلام ڪانفرنس ٿي گذري، جنهن ۾ سنڌ جي مشهور علماء ڪرام ۽ نعت خوانن شرڪت ڪئي ۽ ڪربلا جي شهيدن کي خراج عقيدت پيش ڪندي علامه عبدالجبار حيدري چيو ته محرم الحرام حضرت عمر ۽ حضرت امام حسين ۽ سندس ساٿين جي قرباني جي ياد کي دهرائي ٿو ۽ محرم الحرام اسان کي اهو سبق ڏئي ٿو ته اسلام جي سر بلندي ۽ دفاع خاطر جيڪڏهن اسان کي جانين جو نذرانو ڏيڻو پوي ته اسان جي لاء سودو سستو آهي. هن چيو ته پوري دنيا جا مسلمان محرم الحرام جي شهيدن کي خراج تحسين پيش ڪري سندن عقيدت ۽ محبت جو اظهار ڪن ٿا. ان موقعي تي ڪانفرنس کي سيد رشيد احمد شاهه بخاري، غلام نبي عثماني، قاري عبدالڪريم ٻرڙو، دين محمد فاروقي، انجنيئر عبدالرئوف ڪٽپر ۽ ٻين اڳواڻن پڻ خطاب ڪيو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.